بسم الله الرحمن الرحيم. طلع البدر علينا من ثنيات الوداع. طلع البدر علينا من ثنيات الوداع. وجب الشكر علينا ما دعا لله داع. أيها المبعوث فينا جئت بالأمر المطاع. جئت شرفت المدينة مرحبا يا خير داع. طلع البدر علينا من ثنيات الوداع. طلع البدر علينا من ثنيات الوداع. وجب الشكر علينا ما دعا لله داع. أيها المبعوث فينا جئت بالأمر المطاع. جئت شرفت المدينة مرحبا يا خير داع. صلى الله على محمد صلى الله عليه وسلم. طلع البدر علينا من ثنيات الوداع. طلع البدر علينا. इस नज़म का हर शेर ऐन पर ख़त्म होगा। مرحبا يا خير داع. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله. ये शेर किस नज़म से लिया गया है? ये शेर किस नज़म से लिया गया है? وجب الشكر علينا ما دعا لله داع. किसी एक नज़म के 2 अशआर लिखिए। طلع البدر علينا من ثنيات الوداع. وجب الشكر علينا ما دعا لله داع. पहला सवाल ये रहा आपकी स्क्रीन पर। أيها المبعوث فينا جئت بالأمر المطاع. جئت شرفت المدينة مرحبا يا خير داع. صلى الله على محمد صلى الله عليه وسلم. طلع